ouverts, c'est-à-dire au niveau des locaux des APC, etc. Très dur et je tiens à les remercier aussi dans mon passage. Les dispositions prises durant donc, Donc en 2019, nous avons enregistré 163 682 opérations. En 2020, les statistiques de la recharge via le paiement sur Internet par la carte Dahabia et avec l'adhésion de sauver une vie. Donc un bureau itinérant dans un hôpital. Les services électroniques يعني عرفوا ارتفاع مثلا فيما يخص الدفع الالكتروني عن بعد، يعني على الخط في انترنت، عرف ارتفاع اكثر من 400% من العمليات بالنسبة ل 2019 مثلا. العمليات التي الاموال التي سحبت على الموزعات الآلية هي تعتبر ب 763 مليار دينار جزائري. والخدمة اللي طلقناها اليوم هي تعبئة رصيد الهاتف النقال عبر بريدي موب. هذه التطبيق بريدي موب اللي هو نشوفه باللي استعماله راهو يعني في تطور يومي، وهذه الخدمة اللي درناها هي خدمة تسهل التعبئة.